السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده حمدا كثيرا طيبا مباركا فيه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له جعل طمانينة القلوب في ذكره وسعة الصدور في طاعته، وأشهد أن سيدنا ونبينا محمدا عبد الله ورسوله شرح الله صدره ورفع ذكره وهدى به القلوب بعد ضلالها، صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأوصيكم عباد الله ونفسي بتقوى الله، فهي وصية الله الأولين والآخرين. قال سبحانه: ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله. أيها المؤمنون، إن الإنسان في هذه الحياة يطلب شيئا لا يستغني عنه، ولا تستقيم حياته إلا به، ذلك هو انشراح الصدر، فمتى انشرح الصدر هانت المصائب واطمأن القلب وحلت العبادة وطابت الحياة، ومتى ضاق الصدر لم تسعد المرء أمواله ولا مناسبه ولا متاع الدنيا. ولذلك امتن الله على نبيه صلى الله عليه وآله وسلم بهذه النعمة العظيمة، فقال سبحانه: ألم نشرح لك صدرك؟ وقال جل وعلا: أفمن شرح الله صدره الإسلام فهو على نور من ربه. وقال سبحانه: فمن يرد الله أن يهديه يشرح صدره الإسلام، ومن يريد أن يدله يجعل صدره ضيقا حرجا كأنما يسعد في السماء. يتكبراتشو وندموتشي بمجمرة درجة راسنا من أنتنم يعلها فراتشان أدرالالو. الله سبحانه وتعالى تقوان اللهان مفراتن يالفو سووچنم أدرا يالو إهنيون ملكتنو، كما قال جل وعلا: ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله. الله سبحانه وتعالى بتكبر قرآن لين الذلال برقد أدرا بلنال النزا مزافي سداتو سووچنم أن أنتنم راسو الله سبحانه وتعالى مفراتنا له. يتكبراتو وندموچنا هتوچ ሰው የሚባለው አካል በዚያ ዱንያ ላይ ሲኖር ከዚህኛው ከምናወራው መብቃቃትን አይችልም። ያ ምንድነው? የሱ ህይወትም መስተካከልን አይችልም። ኑሮም ለሱ በጥሩ ሁኔታ መሄድም አይችልም፣ ቀልቡና ደረቱ ካልሰፋለት በስተቀር እንጂ። የሰውየው ቀልብ ከተስተካከለና ደረቱ ከሰፋለት የሚመጣበት አደጋዎች ሁሉ ይቀሉለታል፣ ቀልቡም ይረጋጋል፣ ዒባዳውም ያምርበታል፣ ህይወቱም ታምርለታለች። ነገር ግን ቀልቡ ካልሰፋ፣ ደረቱ በኢማን በተቅዋ ካልሰፋ፣ ይህ ማለት የፈለገ ሀብት ቢኖረው የፈለገ ስልጣን ቢኖረው የተረጋጋ ህይወትን በዚያ ዱንያ ላይ መኖሩን አይችልም። ለዚህ ነው الله سبحانه وتعالى ملكتنيو لي يوالون تلقن ጸጋ ይነግረናል። الله سبحانه وتعالى بملكتنيو بنبياتنا عليه الصلاة والسلام لا يوالو تلقو ጸጋ አንደኛው ቀልቡን ለኢማን ስላሰፋለት ነው። كما قال جل وعلا: ألم نشرح لك صدرك؟ قلبكن لبكن درتكن لإيمان لتقوى على سفان ملال. وقال جل وعلا: أفمن شرح الله صدره للإسلام فهو على نور من ربه. الله سبحانه وتعالى سيستوسن
بإسلامنا فهو على نور من ربه السوكب الله سبحانه وتعالى برهان لين يعلو بر الله ينقرنا وقال جل وعلا فمن يرد الله أن يهديه يشرح صدره للإسلام الله سبحانه وتعالى عند باريا ملكام نقرن كفلقلت ملكام نقرن كمردلت قلبنا درته لسمنا يا سفلتال نقرن أمتن يفلقل سو دقمو قلبون يادرقوال تلك انترارا ورسما وطان لتبالو يميهون بارا يهون البو الله سبحانه وتعالى نقرنا الذين يزاري محاضراتشن يميهونو أسباب انشراح الصدر لباتشن قلباتشن اندي سفالن يميادرقلن مكنياتوش من دناتشو عندن الرقاقة يميادرقل نقر من دنو بيزوراري ابن القيم رحمه الله تعالى بكتاب لي كقرآن كحديث ممامدات يتكساتشو تلالك قلباتشن اندي رقا قلباتشن اندي سفالن يقلب من الرقاقات يقلب دستا اندي نورم يميادرقن مكنياتوشن يتكسال النسون عند باند النايلن فمن أعظم أسباب انشراح الصدر تحقيق التوحيد فالتوحيد هو أصل السعادة ومفتاح الطمأنينة وعلى قدر ما يكون في القلب من إخلاص لله وتوكل عليه وثقة به يكون انشراح الصدر تلقوا مكنيات تلقوا نجر قلبك اندي سفاله يقلب من الرقاقات النتاقين يميادرق نجر الله سبحانه وتعالى بعبادة نتلا مجزاته توحيدا الله سبحانه وتعالى بتا مملكهنا بالله سبحانه وتعالى بتا مملكاتنا كالله سبحانه وتعالى بتا أرداتا متيكهنا بكالموس كان بالله مملكاتنا توحيد لكنا الله سبحانه وتعالى يقلب من رقاقاتنا يدرتن الصفاتنا المسادك درس صفات بالكو بوخ سبور سرته درس طنچا كفما يالله منهاروኛ يالله سنسال درتونا سونته የሚያምር ግን በአላህ የካደና ወንጀሉ ሲገባ يالله مناوራው የውስጥ ጉዳይ ነው مناوራው የቀልብ ያቺኛው አካል ከተስተካከለች ሁሉም ነገር የሚስተካከለው ጉዳይ ነው مناوራው إذن የመጀመሪያው الله سبحانه وتعالى بعبادة نتلا مجزاته الله من على أفمن شرح الله صدر الإسلام فهو على نور من ربه السنقروي الله سبحانه وتعالى لبني الرقاق قال دراتني أسفى لسلمنا فهو على نور من ربه سوف الله سبحانه وتعالى فهو نبرهان لين يعلم يعلم من دلو هو توحيده سبحانه وتعالى وكما قال جل وعلا فمن يرد الله أن يهديه يشرح صدر الإسلام الله سبحانه وتعالى مروا يفلقون أكال أي توحيدا ييازا بالله يتمكى الله بيتشا يميقزا نبياتوچن يماملك أولياوچن يماملك دنجاوچن يماملك ذاتوچن يماملك الله بيتشا يماملك سو الله سبحانه وتعالى يقلب من رقاقات يسطوا ነገር ግን ባሪያው በአላህ ዒባዳ ሌላን አካልን ጨምሮ ሼኾችን አውሊያዎችን ድንጋይ ዛፍ ቃጥባሪ አናጂና ሼክ ሁሴን ጀይላኒ ያለ ካላህ ውጪ መለኩ ብዙ ነገሮች አሉ እዚህ ዓለም ላይ እነዛ የሚከተል ከሆነ ይሄ በመጀመሪያ ደረጃ የቀልብ ስፋትን አያገኝም የቀልብ መረጋጋትን አያገኝም በል ቀልቡ እየጠበበ እየጨለመ ይሄዳል إذن የመጀመሪያው ትልቁ ነገር الله سبحانه وتعالى بعبادة نتلو مجزاته ومن أسباب انشراح الصدر عباد الله نور الإيمان الذي يقذفه الله في قلب عبده ليلنيو درتك اندي سفال إيمان اندي نور قلب اندي رقاقا يميادرق نجر بقلب وسيالو إيمان الله تعالى قلبك لا إيمانا كادر رقلك درتك قلبك يسفال لها الله سبحانه وتعالى تلك من رقاقات يستحال إذن إهين قلب وسيالو إيمان كالك إهين المتت إيمان كالك يعني قلبك يسفال لك هدا
ومن أسباب انشراح الصدور العلم النافع فالعلم الموروث عن النبي عليه الصلاة والسلام ينير القلب قلبك يسفى له مرقاقاتنا يمسدك ليلن يوم مكنيات علم المماركنا يقرأنا يحديث علم ما يزكنا إذا قال سويش قوما المنقل الله تقابلوا السي قال إذا كفت بوتالو إن أنت ورزا تقابل تنسوا يلا إن أنت ما أراد شكر الله تنسوا إذا قال كفت بوتالو سو إذا قال يقومن سلف مولوت تقابل ورزا تقابل إذا قال صفال وطا فعلا تنسى مني من دمه إهني خاصين ولكو زلو متكامتون دات تبال يلا تقابل يعلم كوا زال أكلنا كلي جاتو يبالكو كان مسلف لم يزي مجمرة شاشة لما كمل وطاطي روطة يزال لا منه بزيل أنبياء لاجو الحمد لله ما شاء يتازوا الله بركة هون إيش إذا بوتا اللي قبا بلو إذا بوتا اللي أصالفاتشو من قال لي تكمتاتشو أبايش وندموش إباكاتشو ورزي يسقبو ከኋላ ይመጣ ሰው አዛ እንዳይሆን ሁሌ ነው ዛሬ አሪስ መጣለ ኹጥባ ቀን ሁሉም ሰው ሰፍ ዛጋ እየሞላችሁ ለምን ከኋላ ይመጣ ሰው ይሰቃያል ወይ መንገድ ላይ ሊሰግድ ይችላል مرحبا اذا ومن اسباب انشراح الصدور العلم النافع وقت ممارنا يا شريعه وقت ማወቅህ ወቀት ስትማር ከቁርአንና ከሐዲስ የመጣው ቀን ስትማር ቀልብክ እየሰፋልህ የቀል መረጋጋትን ታገኛለህ الله سبحانه وتعالى قرآن لا ينقرن قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون يعني النزاق يتمارون يماروا سووشنا يماروا كتا الله شكلون أكلناتهم أكل أيضا وكما قال النبي عليه الصلاة والسلام حديث معاوية ابن أبي سفيان في الصحيحين قال النبي عليه الصلاة والسلام من يرد الله به خيرا يفقه في الدين الله سبحانه وتعالى ملكم نجم يفلق للسو علم دمار يادر قرار الله أحمد التنيا عليه الصلاة والسلام فاحرصوا رحمكم الله العلم النافع فإنه نور للقلوب وسبب للثبات ومفتاح من مفاتيح انشراح الصدر أقول قولي هذا وأستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين من كل ذنب وخطيئة فاستغفروه إنه هو الغفور الرحيم الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه أحمده سبحانه على فضله وإحسانه وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليمًا كثيرًا أما بعد فيا عباد الله اتقوا الله حق التقوى واعلموا أن سعة الصدر وطيب الحياة لا ينالان بالأمان بل بالصدق الإيمان وحسن العمل ومن أسباب انشراح الصدر الإنابة إلى الله ومحبته والإقبال عليه فإذا تعلق القلب بربه وأنس بذكره وتلذ بمناجاته هانت عليه مصائب الدنيا ووجد من السعادة ما لا يمكن أن يجده في غير طاعة الله قال الله تعالى وأنيبوا إلى ربكم وأسلموا له የተከበራችሁ ወንድሞችና እህቶች ሌላኛው ቀልባችን መረጋጋት የሚያደርግልን ነገር የቀልብ መረጋጋት የደረት መስፋትን ከሚያደርግልን አንደኛውና ምክንያቱ ሌላኛው الإنابة إلى الله ወደ አላህ መመለስ ነው ቶባ ማድረግ ነው አላህን Subhanahu Wa Ta'ala መውደድ ነው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ፊትክን ማዞር ነው አንድ ሰው ይሄን ነገር ካደረገ ቀልቡ ከአላህ ጋር ይንጠለጠላል አላህን Subhanahu Wa Ta'ala አብዝቶ ማስታወስ ዚክርን ያበዛል አላህን Subhanahu Wa Ta'ala መጣራትን በዛ ደግሞ ደስታን ያገኛል ከዚያ ቋ ይሄን ደግሞ ካደረገ በዚህ ህይወት ላይ ሲኖር ከሚደርስበት መከራና ችግሮች ሁሉ
ለሱ ቀላል ይሆኑለታል ህይወቱ አይከብደውም حتى ሀብታም ራሱ ባይሆን حتى ኑሮ ራሱ የሚባለው ኑሮ ቢወደድበትም ራሱ ነገር ግን የውስጥ ደስታን የቀልብ መረጋጋትን ያገኛል አላህ ቁርአን ላይ ነገረን وانيبوا الى ربكم واسلموا له ወለጌታችሁ አላህ Subhanahu Wa Ta'ala ተመለሱ ተውባን አድርጉ ንስሐን አድርጉ واسلموا له ለሱ እጃችሁን ስጡ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ይነግረናል ሌላኛው من اعظم اسباب شراح الصدر دوام ذكر الله تعالى كل ذكر متابዛ ከሆነ ذكر የምትል ከሆነ ደረትክ ቀልብክ እየሰፋልክ ነው የሚሄደው ቀልብህ እየሰፋልክ ነው የሚሄደው መረጋጋት ባንተ ላይ ይገኛል ነፍስክ ሰኪናን ታገኛለች የቀልብ ፍራቻ የማይሆን ነገር የሚያስጨንቁ ነገሮች ሁሉ ካንተ ይነሳሉ ለዚህ እኮ ነው ቤታችን መረጋጋ ይጠፋው ዚክር ስለማይባልበት ቁርአን ስለማይቀራበት ዳዕዋ ስለማይከፈትበት ነው ለዚህ እኮ ነው ከቤታችን ደስታ የሚባል ነገር የጠፋው حتى ቤት ሰፊ የሆነ ቤት ይያለን መኪና ይያለን ስድስት ያለ አልጋ ማደራ ይያለን ግን መረጋጋት የለም ደስታ የለም ለምን ምላሳችን ከዚክር ርቀዋል ቤተሰቦቻችን ልጆቻችን ቁርአን አያዳምጡም አይቀሩም አይከፍቱም በቦታው ላይ የተለያየ ሙዚቃን የተለያየ حرام ነገርን የተለያየ ነገሮች ቤት ላይ ሲከፈቱና ያለን ከዚያ አኳያ እንዴት እዛ ቤት ላይ የቀልብ መረጋጋት እንዲገባ ትፈልጋላችሁ አበደን والله መግባታችሁ ከዚያ አኳያ ለኛ ሁሉ ዚክርና አብዛ ስንቀመጥ ስንሄድ በሁሉም ሁኔታ ላይ ذكر ምናበዛ ከሆነ መረጋጋትን እናገኛለን كما قال جل وعلا الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب الله እንደዚህ ያለ እነዛ በአላህ ያመኑ ሰዎች ቀልባቸው በአላህ ذكر የምትረጋጋው ذكر ሲያበዙ የቀልብ መረጋጋትን ያገኛሉ ከዛ አላህ ምን አለ አዋጅ ስሙ ألا بذكر الله تطمئن القلوب እወቁ ቀልብኮ የምትረጋጋው ذكر በማብዛት ነው አለ አላህ Subhanahu Wa Ta'ala በሐዲስ እንደመጣው متفق عليه حديث أبي موسى الأشعري رضي الله تعالى عنه عن النبي عليه الصلاة والسلام قال مثل الذي يذكر ربه والذي لا يذكر ربه مثل الحي والميت استفتوا استبدن بدمتين الحديث كان يقولون إذا عرف بدن بدمتوا አንድ ሰው በዚያ ዱንያ ኖሯል የሚባለው በአካል ስለሄደ አይደለም በመኪና ስለሄደ አይደለም ቢላ ስለኖረ አይደለም ትክክል ህይወት ኖረ የሚባለው አላህን የሚያስተው ذكر የሚያበዛ ቁርአን የሚቀራ ሰው አላህ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም እንደዚህ ያለው ምሳሌው አለው مثل الذي يذكر ربه والذي لا يذكر ربه ምሳሌው አላህ ነው ذكر የሚሰውና ذكر የማይሰው ምሳሌው ማይሰው ነው በህይወት ያለነ የሞተ ሰው ነው بمعنى ذكر የሚያበዛ ሰው በህይወት እንዳለ ግን ذكر የማያበዛ ذكر የሚያሰው ደግሞ حتى በዚያ ዱንያ እንደፈለገ በእግሩ ቢሄድም ራሱ ይሄ ሰውዬ የሞተ ነው አለ አላህ መተኛ عليه الصلاه والسلام ከዚያ ቆይ ذكر እናብዛ ያን ይቀል መረጋጋት በእኛ ላይ ይገኛል وكذلك من اسباب انشراح الصدر عباد الله الاحسان الى الخلق የቀል መረጋጋት የደረት መስፋት እንዲኖር ከሚያደርጉ ነገር ሌላኛው ፍጡራኖችን ማገዘን ሰዎችን መርዳትን በሚችለው አቅም ካለክ ነገር ላይ ሰዎች የምትረዳ ከሆነ የቀል መረጋጋት ይኖራል ግዴታ ብዙ ብር አይደለም 10 ብር አለክ 1 ብር ሰጥ 100 ብር አለክ 10 ብር ሰጣቸው የተቸገሩ ጎረቤት ወንድምህ ዘመድክ እየተራበ እንደቸገረ ያየከው ዝም እንዳትለ ካለክ ነገር ላይ አካፍለው ያን የቀል መረጋጋት ባንተ ላይ የመጣ ይሄዳል አላህ Subhanahu Wa Ta'ala ቁርአን ላይ ያለን ان الله يأمر بالعدل والإحسان አላህ የሚያዘው በእውነት በሐቅና በመልካም ነገር ነው ያ ደግሞ ምንድነው ሰዎች በሚችሉ አቅም መርዳት ነው የአላህ መልእክተኛ عليه الصلاه والسلام حديث ابن عمر رضي الله تعالى عنه الذي أخرجه الطبراني في معجمه وحسن الباني قال النبي عليه الصلاة والسلام أحب الناس إلى الله أنفعهم للناس أحب الناس إلى الله
አንፈዑም للناس አላህ ዘንድ በጣም የሚወደድ ሰው የሚባለው ተወዳጅ የሚባል ሰው አላህ ዘንድ አንፈዑም للناس ለሰዎች በጣም የሚጠቅም አንዳንዴ በብር ሊሆን ይችላል በሐሳብ ሊሆን ይችላል በኃይል ሊሆን ይችላል እቃ ልታነሳለት ልታግዘው መንገድ ልታሳየው ወደ ቦታ ልታደርሰው በሐሳብ እነዚህ ነገሮች ሰዎች የሚጠቅሙ ከሆነ ይሄ ደግሞ አላህ ተዓላ ዘንድ በጣም እንድትወደድ ያደርጋል ያኔ ደግሞ ቀልብክ እንዲሰፋልክ የሚያደርግ ነገር ነው ومن اسباب انشراح الصدر عباد الله قوة القلب والشجاعة وصدق التوكل على الله بالله لممكاته የቀልብ ጥንካሬክ ቀልብህ በኢማን በቁርአን በአላህ በመመካት ላይ ተቅዋ ላይ ከተነከረ قلبك يسفالك يهدى كما قال جل وعلا الذين قالهم الناس إن الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل أن ذا سوج ترانوش لأن أنت متوال بتبارب بكذي أن أنت اللي أتفوت أو تسبسبوا سبالوا بل فراشوا سبالوا بتقاراني ኢማናቸው ጨመረላቸው وقالوا حسبنا الله ونعم الوكيل الله ይበቃናል በሱ መመካትን ይዘናል አሉ ኢዘን ይሄ ነገር በአላህ መመካቱ ሸጃዓ ኃይለኝነት ተቅዋ የሚባል ነገር ካለክ ቀልክ እየሰፋልክ ይሄዳል በሐዲስ ለመጣ ሐዲስ አቡ ሁረይራ في صحيح مسلم يقول النبي عليه الصلاه والسلام المؤمن القوي خير واحب الى الله من المؤمن الضعيف وفي كل خير ጠንካራ አማኝ የሆነ ሰው አሉ ያላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም ከደካማው አማኝ ይበልጣል ወደ አላህ ይወደዳል ግን ሁሉም ላይ መልካም ነገር አላሉ ከዚያ አኳያ ያን ኃይልነት ለማምጣት ደግሞ ተቅዋን በራስክ ላይ ማምጣት አለበት ومن اسباب انشراح الصدر عباد الله ترك فضول الحياه واجتناب الذنوب والمعاصي الله اكبر ቀልብክ እንዲረጋጋ ትፈልጋለህ የቀልብ መረጋጋት እንዲኖር ትፈልጋለህ ትልቁ ምክንያት ተርፍ ነገር ከተርፍ ነገር ራቅ ለምሳሌ ተርፍ ነገር ይባላል ከአቅም በላይ መብላት እንቅልፍ ማብዛት ሳቅን ማብዛት ወሬን ማብዛት ጨዋታን ማብዛት ከነዚህ ነገሮች ራቅ وكذلك ከወንጀሎች ራቅ አንድ ሰው ወንጀል እየሰራ ቀልቢ ትረጋጋለች ማለት አይችልም ያን የሰራው ወንጀል ቀልቡ ላይ ነጥብ አድርጋ ታልፋለች ያቺ ወንጀል ባስታወሰበት ጊዜ ሁሉ ቀልቢ ተጎዳች ትሄዳለች ከወንጀሎች መራቅ አለበት አላህ Subhanahu Wa Ta'ala ቁርአን ላይ የነገረን قد أفلح المؤمنون الذين في صلاتهم خاشعون كذا والذين عن اللغو معرضون እነዛ ማይሽ ድኗል የነሱ መገለጫ ምንድነው ሰላታቸው በተረጋጋ በኹሹ የሚሰግዱ ነው አንደኛው ባህሪ ይሄ እኛ የምንፈልገው ደግሞ والذين عن اللغو معرضون كما هون ከጫውታ ከሳቅ كما هون ነገር የራቁ ስንት ሰው አለ ወጣቱ ሚዲያ ላይ ገባል የሚያስቅ ነገር ብቻ ነው ይፈልጋል መንገድ ላይ ይቀመጣል ሳቅና ማሆን ነገር ማየትና ማውራት ይፈልጋል የቀል መረጋጋት ከሱ የራቀ ነው የሚሄደው كسو يراكن مهير وكذلك الله من قال ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا كالله قرآن كالله دين كالله ذكر يراكسو بزي الدنيا لي يتجنانك وتنا نورا إلى الله سبحانه وتعالى كذا قوية بمن تشرواكم كونجروش النراك ترف نقر كميبان نقر نراك يا رحمتنا عليه الصلاة والسلام حديث الترمذي بن ماجه وصححه الشيخ الألباني يقول النبي عليه الصلاة والسلام حديث أبو هريرة من حسن إسلام المرء ترك ما لا يعنيه يسويو اسمنا تستكاكل عمارة يمبالا مشينا يما يقبوا النقر يمركو هنا بزارقمو يكال مرقادات ياقنيال عباد الله إن من جمع هذه الأسباب وسار عليها وجاهد نفسه عليها شرح الله صدره وأصرح قلبه وأبدل همه فرحا وضيقه سعة عند سو يتكسو نقروچن مكناوچن يتكتل سو يسرابت سو لمسرات
የተታገለ ሰው ቀልቡን አላህ ያሰፋለታል ቀልቡን ያስተካክልለታል ጭንቅና ሐሳብን በደስታ ይተካለታል መጥበብን በስፋት ይቀይርለታል ይሄ ደግሞ መጀመሪያ የተጠቀስነው አላህ Subhanahu Wa Ta'ala ለመልእክተኛው ያደረገለት ትልቅ ነገር ነው عباد الله إن الله يأمركم أن تصلوا على النبي عليه الصلاة والسلام عباد الله الله سبحانه وتعالى صلاتنا سلاما أبزوال بتلي بجمعة كان عند صلاة متاردكون رسول عليه الصلاة والسلام لي الله سبحانه وتعالى بأنت لي أسر صلاتنا يا وردار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد اللهم اشرح صدورنا الإسلام ونور قلوبنا بالإيمان واجعلنا من أهل القرآن واغفر لنا ولوالدينا ولجميع المسلمين هذا أقم الصلاة